اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. سلام رحمت برکت دلوانیا خدا لسر و توان به خدای دلوان و ده هر دو جهان دا کیف خوش و دلشاد بکه و عبادت و جبون خواه بگرینه و قبول بکه انشاءالله. گلی باورمند این هیجا و برومت هنک دم و زمان هنن تایبتن پر بقدر و قیمتن پر بنرخ و رومتن شوا قدریجی یک جوانه. شوا قدری شبکی پر بیروزه پر بنرخه پر خیره. گر بیتا پرسین چما شوا قدری هنده بیروزه، چما هنده خیره، چما هنده بنرخه برومته. برسب اوه پیروزبونا شوا قدره جه پیروزبونا قرآن پیروز ده. یعنی دوی شوا پیروز ده او قرآن کو جدل و قلبان را شفاء و درمانه. او قرآن کو جروحان را قوت و خدایه. او قرآن کو جتوای مروواهی را جتوای عالم را رحمت او ریبره. او قرآن کو بنگه شارستانی و اخلاق و حقوقیه دوی شوا پیروز دا برجیر بیه. جبوناوی قاسه اف شواها پر پیروز بیه، پر بنخ بیه، پر بقیمت بیه. لورا قرآن پیروز دوی شوه دا برجیر بویه نازل بویه. خدای دلوان شوا قدره کفشه نکریه. حکمت ویجی اوه دا که معرف هر شوا کی رمضان شوا قدره بزانه و دم خواه شوا خواه به عبادت به طاعت به لمش به خواندن قرآن پیروز به فهم کردن قرآن پیروز و به تشتین باش و قنش معرف در باز بکه. لی حضرت پیغمبر علیه الصلاة والسلام ده حدیث خدا اشارت بال ده پاشیوه دیکش ماه رمضانه که علیه الصلاة والسلام نبیجه التمیسوها فی العشر الاواخر. یعنی شوا قدره ده پاشی دا بگرن ده پاشی دا و ده شوین فردا پرترت هیوی کرن. لی به اوایه که قطعی تقز و میسوگر هر خدا دزانه. تو کس نکاره ببیجه ای شف به اوایه که قطعی شوا قدره او تنی هیوی تی نکرن دبکو ای شف به آن هیوی زیده تره. یعنی اوه ها به هیویان وگیره داییه. گلی باورمند این هجا و برومت ام گوهداری کلام خدا بکن که خدا ده قرآن پیروز دا ده حق شوا قدره دا کچه ده بشه. بسم الله الرحمن الرحیم. إنا أنزلناه في ليلة القدر. محقق ما قرآن هنارتیه برجیر کریه نازل کریه ده شوا قدره دا. و ما ادراک ما لیلة القدر. کاتو دزانی کاچ خاص قدر و قیمت شوا قدره هیه. کاچ خاص شوا قدره مزنه چخاص برومته کاتو دزانی بگمان تو کس نزانه. لی خداش مرا وقتی که لیلة القدر خیر من 1000 شهر. شوا قدره جه 1000 ماه خیرتره که تقابل 8 کسور سالان دیگه. کسی عاقلمند و زانا کسی کوشخوش را بخوا حز کن قدر و قیمت وی شوا پیروز دزانن دم خواه به تشتین باش به عمل قنج در باست کن به ذکر و طاعت و به خواندن قرآن پیروز به فهم کردن اسلام پیروز و به تشتین مروواهی در باست کن. لی کسی خوالی سر مال خواه به دست خواه ویران دکن نه قیمت ده نخواه نه ده نبی شوا پیروز.
خلیل سر خود کن. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. ملائكات يعني فرشته وحضرت جبرائيل للشوا قدره دا برجير أرضه دبن. يعني جه ملائكتان آسمانانه سکنوان آسمانایه لی جبون خاطری وی شوا پیروز برجیر ارده دبن او ملیاکتین که آسمانان دانن به اذن رب خواه یعنی خدا امر واند که اذن واند ده برجیر ارده دبن جبو چه من کل امرن جبو توای کار و عمل کو عبد خداین قنچ کتوی شوی دادکن جبو کو شاهد وان عبادتان ببن شاهد وان تشتی قنج و باش ببن دا کو در باز دفتر عمل وان بکن یعنی بجوره این مکافاتان بجوره این قنجیان در باز دفتر عمل وان بکن او قاس شبکی پیروزه او قاس شبکی بنرخه سلام هي اف شبها سلامه يعني ملياكت خدا لسر عبد خدا ين باورمند ين كو قدر و قيمت وي شوه زانينه و شوه خب عبادت بخواندن بلمش بتشتين پیروز در باز دکن لسر وانا سلام دکن سلام ددن وان حتى مطلع الفجر حتى دركتنا فجر يعني حتى الصبح خدای دلوان مجوان کسی کو قدر و قیمت وی شوا پیروز زانینه و لگور زانینه خو حرکت کرنه تفگریانه و خدای دلوان عبادت نیت وی شوا پیروزا کته ده کرن یه توای باورمند این هجا قبول بکه اشبون خواه بگرینه و ما توانشی لایق رحمان خواه بکه و مش قوا غفلت هشیار بکه انشاءالله ما بگه انت مراز می دنیا و آخرته بخاطری وی شوا پیروز و مبارک امانت خدا بن بمینند خیر و خوشیده